भाई शाकिर जाफर साहब के हुक्म की तामील एक बड़ी खूबसूरत किबला अलहाज मोहम्मद अली ज़हूरी कसूरी साहब की नात के शार आप सब के लिए भी हां चल जिस वेले पूरे दी हवा मदीना मैनु याद आउंदा चल जिस वेले पूरे दी हवा मदीना मैनु याद आउंदा रब करे ना रब करे ना मदीने तू जुदा रब करे ना मदीने तू जुदा मदीना मैनु याद आउंदा चल जिस वेले पूरे दी हवा ऐस वेले तक बैठे हो ना यादां सोने दियां आन के जगौंदी जगाउंदा सानू निंदरा ना आउंदी ना आउंदी लवे सोना लवे सोना सोने रोजे ते बुला लवे सोना लवे सोना सोने रोजे ते बुला इसने भी मदीना देख लिया उसने भी मदीना देख लिया या रसूल अल्लाह इसने भी मदीना देख लिया उसने भी मदीना देख लिया सरदार कभी तो हम भी कहे हमने भी मदीना देख लिया लवे सोना सोने रोजे ते बुला मदीना सानू याद आउंदा चल जिस वेले पूरे दी हवा रज सारिया ने रज सारिया ने खुशियां मनाया मनाया ने जद चिट्ठियां मदीने दियां आया आ जावे मदीने तो कोई चिट्ठी साडे नदी मैया रात दे ऐस वेले सुनया सैयदा जहरा दे बाबा शला तेरा गुंबद खजरा वसदर है आ
مدینہ یاد آمدہ چلے جس ویلے پورے دی ہوا پال سامل لگیاں نبھا کملی نو گل نال لاچا لج پال سامل لج پال سامل تو شاہ دشا ہے میں چدری گریبا آدر دکتڑی وڈی خوش نصیبا آدر دکتڑی وڈی خوش نصیبا جب دے دولن میں تیڈی زر اللہ دنائی کرما خطا جا لج پال سامل بھرڑی تبیا تلوٹڑی بگیا پاگل میں تھیا اگا گئی نہ کرسا اے بخشو خطا جا کو جی تے کملی نگل نال لاچا لج پال سا جراغ بھائی ایک نیا رنگ ہے اور آج کے دور کے حوالے سے بمشکل میں نے سات اشعار اور پیش کرنے ہیں چار اشعار منقبت کے حوالے سے اور تین اشعار میاں صاحب کے حوالے سے ہر شان دی زین حسین جو ہے ہر شان حسین کو سڈ مارے ایمان دا بیڑا اڈدا ایمان حسین کو سڈ مارے ہر پتھ جس عامر رو رہی ہے اذان حسین کو صد مارے جدا ظلم جدید نے آن کی تر قرآن حسین
ظلم یزید نیام کتن قرآن حسین کو سڈ مارے حیدریم کلندر مستم بندہ مرتضی علی حیدریم کلندر مستم بندہ مرتضی علی ہستم پیشوا تمام مریدان کے سگے کوئے شیر یزدان اسیاں کلندر دیوانے لجپال اسیاں کلندر دیوانے لجپال آپ ہی کہہ دے اسیاں کلندر دیوانے لجپال اسیاں کلندر دیوانے لجپال اہل دے گھرانے تے اہل دے گھرانے تے محمد دیان دے اہل دے اہل دے علی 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 دے گھرانے تے محمد دیان دے اسیاں کلندر دیوانے لجپال دے اسیاں جی میں غلط کہہ رہا تے خاموش بیٹھو اسیاں کلندر دیوانے لجپال اسیاں کلندر دیوانے لجپال قسمت کا سکندر ہوں قسمت کا سکندر ہوں مقدر کا دھنی ہوں گھرانے تے محمد دیار دے اسیاں کلندر دیوانے لجپال سانو لوگ حسین کہندے دم دم علی علی گودر دم دم علی علی گودر نا تیرا لے کے دیوے نا تیرا لے کے دیوے پنج پنج بال دے پنج بال دے اسیاں کلندر دیوانے لجپال دے
آخری تین اشعار میاں صاحب صاحب کے اور پچھلی محفل میں ہمارے بزرگ تشریف فرما ہوا کرتے تھے، اس دفعہ وہ اپنے خالق حقیقی سے جا ملے، اللہ تعالیٰ ان کے درجات کروڑ ہاں بلندی عطا فرمائے، اور یہ جو بھائیو میاں صاحب کام کر رہے ہیں بلا شبہ میرا دل کہتا ہے بلکہ میرا ایمان گواہی دیتا ہے کہ آج ان کی روح کو یہ اجازت دی گئی ہوگی کہ آج آپ کا گھر پھر کریم آقا علیہ الصلوۃ والسلام کا میزبان ہے، جائیے وہاں پہ میزبانی کیجیے، ہماری آنکھیں نہیں دیکھ سکتی لیکن وہ اس ساری محفل کو سن بھی رہے ہیں۔ بھائی جان مائک آپ کا بہت اچھا ہے لیکن آپ نے سیٹ اپ رکھا ہے میرا سیٹ اپ آپ نے رکھا، کیونکہ مجھے کبھی ایک تھوڑا سا جو ہے نا، جی بالکل اچھی وہ بالکل اس پہ کوئی شک نہیں ہے، لیکن آج جو ہے نا وہ کچھ سیٹ رب دے
آخر وتھا پیاں باج جنا دے جٹ نہیں سی لگدا او شکلاں وی بھول گئی باج جنا دے جٹ نہیں سی لگدا او شکلاں وی بھول گئی میرے میزبانوں کو اور آپ تمام میرے بھائی کے مہمانوں کو اہل عزت کو صدا سلام رکھے میرے کریم آقا کہ صدا آپ میزبان بنتے رہے اور صدا یہ اعزاز آپ کو عطا ہوتا رہے کہ آپ گھر بھی سجاتے رہے دلوں کو بھی سجاتے رہے اور اپنے راستوں کو بھی سجاتے رہے سال بھر اس انتظار میں رہے کہ کدی دی آو گے آقا تسی مسکین دے گھر دی میں ایسے آس دے گھر دوں سجاواں یا رسول اللہ شہنشاہ تیرے لائے تے نہیں کلی نمانی دی جے آ جا میں خوشیاں مناواں یا رسول اللہ بہت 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 بہت